يعني نقص من الكاميرا مع نحن الميكرو. سالفة أزل 250 ألف الفايدة لي فامي الماكلة وكذيك سعنارة نخدم اطاس القضي شويه يمي نخدم دي كومبان دو دون دو سون نخدم دي كومبان دغنيت بور اونتي دروغ نخدم دي كومبان اونتي الهلاك السكر دغنيت اقل الهلاك لاتونسيون ان شاء الله يمين نفذاد اليوم ثقي قادان نفذاد نسرفاي لفسا العيا ذاك المعاونه يعطاس نخدم مكيس تواليم الختانه وراشي مشطاح اونيفو ناسيونال مكي دني الشغل وياض راني تلفسا يوزن 50,000 ذاغن بورامي انا رنو نخدم دوطر زاكدي اني لي الفاميليا نسن نكوني الفاميليا نسن فايض C'est une soirée destinée pour les enfants à l'occasion de l'Khtana. Comme on est dans les 10 derniers jours mois sacrés du Ramadan, donc on s'est présenté avec un cœur ouvert, plein d'amour et d'humanité pour partager un moment près du cœur avec qui est proche de nous. Et par ma propre expérience du Croissant Rouge, j'ai de l'humanité et de la société et j'espère... Je fais partie des bénévoles du Croissant Rouge algérien.